قرآن پاک کے حیران کن معلومات، سپارے 30، سجدے 14، منزل 7، صورتیں 114، صورت مکی 86، صورت مدنی 28، رکوع 540، آیات 6666، حروف 3,23,760، زبر 53,243، زیر 39,582، پیش 8,804، مد 1771، شد 1243، نقطے 1,56,000، نقطے 1,05,681، الف 48,872، با 11,228، تا 1,199، سا 1,276، جیم 3,273، ح 973، خا 2,416، دال 5,642، ذال 4,697، را 11,793، زا 1,590، سین 5,891، شین 2,253، صاد 2,013، ضاد 1,607، طا 1,274، ضا 842، عین 92,200، غین 2,208، فا 8,499، قاف 6,813، کاف 5,522، لام 3,432۔